اسان زندگي ائين گذاريسين پر اسان کي يقين نه هو ته الله ڏيندو. الله سائين ڏيندو آ، معنيٰ خبر نه پوندي آ ته ڪاڏهون ٿو اچي رزق روزي، عشق محبت، پيار يار پوء وري خوار. معنيٰ اهو هڪڙو آهي انهن سان اهو جملو ٺهڪيو اچي باقي الله خوار نه ڪندو. مون کي به يقين نه هو ته معنيٰ توهان جهڙي ڇوڪري کي مان فون ڪندم ۽ توهان وري مون کي ايترو ٽائيم ڏيندؤ. مان ائين توڪل تي زندگي گذاري آ سمجهو. مون کي توهان کي جيئن پهرين ڏٺم نه هتو توهان ائين وڃو پيا ائين ٽائوزر پائي الائي ڪاڏي ويندا هئا جم الائي ڪاڏي ويندا هئا. ته مان ته اهو گارڊ کان پڇيو مون چيو ته ڪير آ؟ چي هي ته سامهون واري فليٽ ۾ ته رهندي آ. پوء مان ائين تڏهن تاڙ هڻي ويندو هوس پوء روز روز. خير الله ٻڌي اڄ توهان مون وٽ آيا آهيو يقين ڪيو مان توهان سان پيار ڏاڍو ڪندو آهيان. مون کي مون کي توهان تي اعتبار آهي. مون تي اعتبار اٿو؟ جي. مون تي توهان اعتبار ٿا ڪيو؟ جي. مون تي توهان اعتبار ٿا ڪيو؟ جي. اوف الله سائين تون بي پرواهه واهه مون تي ڪڏهن مائٽن اعتبار نه ڪيو هيء مون تي اعتبار ٿي ڪري. يقين ڪندي مون تي ڪنهن اعتبار نه ڪيو نه ڪڏهن منهنجي وڏي ڀاء مون تي اعتبار ڪيو. ٻيو ته ٺهيو منهنجي پيء مون تي اعتبار نه ڪيو نه ڪنهن دوست اعتبار ڪيو تو مون تي اعتبار ڪيو ماري ڇڏيئي. مائٽ ڏيندا آهن پئسا چوندا آهن سبزي وٺي آ مان سبزي وٺي گهر پهچندو آهيان پوء سبزي واري وٽ ڪو نه ڪو ويندو آهي چوندو آهي گهڻي سبزي وتئي اعتبار نه ڪندا آهن ته متان ڏهه هڻي وڃي. ڀاء ڏيندو آهي پئسا سگريٽ جي لاء ته سگريٽ وٺي آ ڳڻي هڪ هڪ سگريٽ ان کان پوء چوندو هل صحيح آ وڃ اعتبار نه ڪندو آ تو مون تي اعتبار ڪيو آ چوري ٿي وئي ڳوٺ ۾ فيصلو ٿيو مان جو قسم کڻايو ڦٽي چوري مون نه ڪئي آ منهنجي پيء مون تي اعتبار نه ڪيو چي تو چوري ڪئي هوندي تو مون تي اعتبار ڪيو آ ٻيو ته ٺهيو ننڍي لاڳو مان جهيڙو ڪيو ڪرڪيٽ تي ڇوڪرن سان گردا کڻي آ مون چيو امان منهنجو ڏوهه ئي ڪونهي ڪو امان مون کي ئي موچڙا آيا چي تنهنجو ئي ڏوهه هوندو انهي مون تي اعتبار نه ڪيو تو مون تي اعتبار ڪيو آ الله سائين تون بي پرواهه آ تون ڪاڏو ڪيئن معنيٰ جوڙين ٿو جهان کي جوڙين سڀ جهان تنهنجي هٿ ۾ آ سائين اعتبار ڪئي توهان جي وڏي مهرباني توهان مون تي اعتبار ڪيو آ مان ته ها ها ڇا آهي آر you mind mind ڪي ڇا مان سچ يار وڏي ڳالهه آ سچ نه ڳالهائجي هن دور ۾ هيلو ڀائي علي ها غلط ڳالهايم ڇا يار ڳالهايم ته سچ هاڻي سچ جو دور نه آهي الائي ڇا ڪي ڪهڙو اعتبار آ بس منٽ هڪڙي ۾ ويو اعتبار.